асарҳои машҳури мусаввирони ҷаҳон ба монанди Ван Гог, Салвадор, Микеланҷело ва Леонардо да Винчиро дида илҳом мегирифт. Ҳамин аст ки аллакай маротибаи даҳум мешавад ки асарҳои худро ба марази дид мегузорад. дуруд азизон, шуморо ба намоишгоҳи асарҳои рассоми машҳури кишвар Далер Меҳтоҷов хушомадед мегӯем. умедворем ки аз тамошои он лаззат мебаред. барпо мегардад бо номи хати сурх пешниҳод мешавад. имрӯз яъне ки самтамро хостам каме дигартар кунам. ҳамин замон ҳамин нав ранги сурх барои ман зиёдтар ҷалб шудааст. дар фалсафаи кори ман рақобат дорад. шояд ки ман мехоҳам ки имрӯз ранги сурхро барои худ бештар кашф кунам. ҳам барои бинанда низ фикр мекунам, ҷолибиятро ба худ мекашад. ой спасибо. нағзе хубе. муборак шумо. раҳмат. ассалом. сафири Украина ҳастам. о хеле хуб. раҳмат. баракаи این رنگ خود از خود وارد میشه. یعنی که در ایجاد وقتی کار میکنم بعد از چند پیخست میکنم که یعنی که مرا همین رنگ سرخ یاد کرده است و بعد در جستجو اون میگن برای چی؟ یعنی که من خودم هم یعنی که در گفتگو این هستم. چرا که یعنی که پیوستم مرا رقیب خود امروز گرداست این رنگ. با مثلی که من هم در وقتش با کوزه ها میل نداشتم اما خود مرا با این دوره کشوند که تو در جستجویش بشم با یعنی که علاقه پیدا کنم و گفتگو کنم و یعنی که یک رشته رو برای خود یک دور رشته رو باید کشیده گیرم. واقعا نمایشگاه قبلی که درباره کوزه ها بود و درباره واقعا روایات خیام در هنر خودش تفسیر کردگی بود. کوشش کرده بود بین شعر و بین هنر تصویری یک سرحد، یک حدودای را پیدا کند و نشان داد که چقدر حدودا وجود دارد. واقعا بسیار یک کار عجیب بود. اما نمایش پیشتر دلیر که واقعا پراسرار بود. حاضر جواب اون نمایش هم تازه گفتن شده از اون جواب عمیق فلسفی معنی‌های اصلی که در ارداش تازه گفته شده نیست. Ama beklince öyle. پیش از همه برای همه همدیارانم این تنتنه این عید رو تبریک میگویم. برای اون تبریک میگویم که این موفقیت دلیر جان ما با عید ما هنرمندان و سال هنرمندان خیلی موافق هستید. در ایجادیاتش کوشش میکند که یک پهلوی هنرهای مردمی رو هم در عکس در رسامیش استفاده برد. نقش نگاره های ملی تاجیک را. That's the second time we host Daler here in Serena. We like his style. We like the emotion he gives through his painting. I think his emotion his feeling is all over every single painting here. And I like the man as well because he's always supportive to promote his painting, but to promote any art in Tajikistan. And he will help me to find new artists. And this is why we love and we will support and we will always support Daler. همه کارها زیباست. حالا نمیشود یکی رو انتخاب کرد. اما از همه بیشتر من همین گلی که اینجاست، برگی که بسیار رمانتیک کار کرده است، رنگ بسیار شاد زمانوی، منو خوشم آمد. بلکه از همه خوشم میاد، اینطور نیست که یکی. اما اون به نظر من بهترین کار است. مردم تاجیکستان مردم هنردوست هستند و من آرزو میکنم که این مردم همیشه همینطور شاد و همینطور هنردوست بمانند. همین زندگی آدمیزاد این قبرستان است. با معنای زندگی آدمیزاد چند قدر زندگی کنی عاقبتش رفتن به اون دنیا.
من به همین معنای نفهمیدم. یعنی یک سری است که تنها خودی هر کس با هم مؤلف هر کس با چشم خودش می‌بیند که چی معنا دارد. یعنی که من آدمی جو زندگی کرد بعد زندگی را چرخی فلک غلطید من این روح آدمی به روشنایی برآمده را من همینه در نظر دارم. We first have to look at the pictures in order to be able to evaluate exactly what they are. But anyway, what I can see already, these ones here, I mean this whole series of pictures, it's very nice. So we'll have a look around, okay? Yes, first we'll have a look around and maybe then we'll say. Pleasure. Yes, thank you. که رنگ سرخ اولین که این در فلسفه من که در فلسفه رسم این یک خود یک مبارزه است یعنی که میلاد مبارزه است این خود و میخواستم که یکون همین مبارزه را در خلقت خود نشان دهم ببینم که چون البته ما را وادار هر یک ایجادکار از این جز میدونم خالی نیست که در ایجادیاتش یعنی که پستی و بلندی زندگی او را خواهی نخواهی یعنی که به خود میکشد و همین زینه ها را میخواستم پیوست کنم اولا در رنگ سرخ اون را ایجاد کردم و بعدا شاید که به درونش در اومد در اون باز یکون خلقت دیگر را شاید پیدا میکنم. سلامت باشه. انسان برای که امروز سکوت کرده است این سر زموز دست قپی دست شد اینه که دنیا در تهلکه است امروز ما میبینیم که چی باید کمبغل است همه یک پرابلم داره در زندگی این طوری عنکبوتی که تمام میبین از سر پیچیده است این همون ذلتی است که امروز ما به نام تروریسم میگیم اکستریمیسم میگیم همون قواهای بدی هستند که امروز جمله ما را دائم خلل وارد میکنند این احساس انسان نیاز انسان است خود می богатый خود می бедный мы все время нуждаемся. Мне очень приятно быть на этой выставке, потому что с момента, как мы сюда приехали, студии художников находятся рядом с нашим посольством. И когда у меня есть время, я всегда посещаю этих художников. Мне очень приятно, что уже 5 лет назад я приобрела его картину. Его картина висит у меня в Москве, в моей квартире. И мне очень приятно смотреть на нее и восхищаться. Мне очень нравятся световые гаммы. То есть это необычные, яркие, радостные световые гаммы. С другой стороны, у нас только многогранный художник. Посмотрите, наряду с такими яркими световыми гаммами мы имеем историю. این در یک رمزه که ما در درونی زندگیمون را پیش میبریم اصلا در اومدن و بر اومدن است ما گمان میکنیم 60-70 سال زندگی میکنیم روزی میشه که با مثل پروانه یعنی که با سوی سازگارمون میپریم میریم از I think this is really a fantastic exhibition. I particularly like the vibrant colors, red and blue and yellow. It's very cheerful and very positive. And I like the style of painting. I think it's quite unique. It's different from what I've seen in Tajikistan. There's a uniqueness in it. But no, I think it's a really very beautiful exhibition, very nice paintings. Как раз вот эти маленькие и вот то вестибюли, вот как раз вот от них танцуют. Да, мне тоже нравится вот эта большая, которая мне тоже самому тоже нравится. Вот, понимаешь, я не имею в виду повторить, а вот в таком же, в этом же духе продолжать. Как-то получилось, что на красном сел и вот, думал, что я что-то долго сижу. Я, кстати, имею вашу картину именно вот в таком стиле. Да? Такой вот тоже букет, красный букет. Вот еще в свое время там я приобрел. Я потом вдруг очнулся, вижу, что везде только меня окружает только красный цвет. Да. И потом стал, давай лучше буду работать на этом красном. Да. Что из этого будет? Потому что у вас был период, вот, когда вот эти исторические хаяма, кувшины, они такие темные были, а здесь такой вот... Другой красочный. Да, но здесь очень красиво. Очень да, красиво. Спасибо, спасибо На мой взгляд, мама бисёр маъқул шуд. Чунки рассом худаша ҳеҷ маҳал дар устохона намешинос.
همون وقت وای شناس میشود که در نمایشگاه ماند و خلق تماشا کند و چی بودن خودش داند. برای همین نمایشگاه جای خوشرو، نمایش خوشرو، همه شرایط مهیا. در اینجا دلیر همچون رسم یکی از رسم‌های بقوترین در بین جوانان آینده دار. من دریوشید است. نیرو. این همین ناصر تو پیشم چشمش اومد. این همون اشعارش ریخت برای ما داد. مقصد این مرامش همین بود تو همینجا اومدن. Дело в том, что я ему сказал, вот у тебя сейчас ближе к народному искусству. Отличие от других художников, что он нашел вот эту изюминку, что он сблизился с народным искусством. این یکمش درواز، قلعه کران، دیمش قلعه ونج، سیمش قلعه ومر، روشان، اون چهارمش خورق، پنجمش اشکاشیم. اما قلعه کهنه‌ای که بدن، بعضیش نبوده که اون جواب وایش کردیم. شی در عموم یک رنگ یک منظره شی. با فکر من دلیر مختاجف این یک مرحله نو رو سر کرده است، مرحله خوب، چون که طول چند سال من شاهدی کارهای ایجادی اون کس هستم. چند سال پیش اون کس خیلی بسیار با رنگ‌های جگر رنگ، زردی نه اونقدر روشن کار می‌کردم. بغیر از اون که امروز ما رنگ‌های بنور، رنگ‌های سرخ روشن، اما نقش‌هایی که اون کس آفریدن خیلی عوض شده است. من فکر می‌کنم که نه فقط همچون رسام و همچون شخص این کس در حیات خود یک مرحله نو رو سر کردند و اینچنین همچون رسام خیلی انکشاف یافته. В студии их невозможно смотреть, когда в открытом месте, да, когда отдельно, тогда можно красиво их посмотреть, да. Тогда такая обстановка еще будет. А когда в этот работаем, в мастерской, каждый день друг на друга они ложатся, мы не знаем, какой цвет, куда, как будет. Здесь потом свои ошибки начинаешь искать. همه اون چیزی که باید ایجاد میکند عالم اندیشه است. گوتور تماشابین رو به اون جهت های میبرد که بیشتر به تاریخ اون باید که به عمق اون باید که نظر افکنیم. وقتی که با نمایشنامه پیشینه داشتیم و بسیارتر از فلسفه عمر خیام در اونجا برای ما نمایش داده بود و همه خم‌هایی که وی آفریده بود، یکی دهانش باز بود و یکی سرخم بودن، یکی در ریشه بود، یکی در فراز بود، یکی از خود دغدغه داشت و دیگری از خودش در نالان بود. یعنی همه اینا همه اسرای ازل رو نه تو دانی و نه من که میگه سینا به همین مانند عمر خیام هم در همین نگاشته های خود که در رباعی چهارگانه خودش میگفت، همین گفته های وی رو بیشتر دلیر در رسم ایجاد کرد.